السلام علیکم، امید کناں وش جوڑ برابر ئے۔ سفر پہ دیم پہ پیشکان، دیم باریں کجا کجا۔ کہ ما ویراناں چراگاں۔ اور عامر انو، عامر چیش انتے، شوانگے دیستا، شوانگے گوں، شوانگے لٹا زیروں، فوٹو کشاں لاتے، چاراں بارے، شوانگ لٹا دنتے یا لٹے سرا جا۔ بیسٹ بیٹا، بیسٹ۔ اوشی فوٹو کش، فوٹو کش۔ استاد لٹی بھی دت، واہ یار، ہمے جذبہ، واہ یار۔ ہاں، میرے شوانگی بوتے۔ بی ایس سی ایس ڈگری گونے ظاہر ہے۔ یونیورسٹی آف تربت وانتا۔ پدا، پدا آلا گندگا؟ جی ہاں۔ 18 گریڈ پوسٹ ہے۔ او، اے مرد روزگار خراب کو تو مرد بچا۔ ہاں؟ مرد روزگار تو برتا۔ ہاں نا۔ اے مرد شوانگے، شوانگے پس نہ مرین۔ ہاں، بچا چون شوانگی ہے تو؟ ناکو پاسا ٹرین بدے، واب بیاں، بوراں، واب برواں۔ واب بوراں، واب برواں بایدے۔ اچھا، یہ پاسانو برا۔ ہاں۔ ناکو تو کجا گئے؟ ہمدے گئے؟ ما ہو آ سائیڈ۔ آ سائیڈ گئے۔ جی ہو۔ گڑا ہمیں رواں۔ ناکو، مہربانی، تکلیف تر دا، مہربانی۔ اللہ باہوٹ ہے۔ شر ہو جا، مہربانی۔ تو ہمارے مشن فیل بو، اوڑے قاسم فوٹو در نیات۔ ہمارے وجہ چی ہے پسا؟ اے پسا منا پجان یار چون ہا۔ ما زندگی پسے دستا نہ کوتا۔ لٹا را دستا کو پستا چی آخری ناکوشی ترا کہ لٹ دستا ہے وتا چا۔ ساری حال پہ دے۔ اوڑا نما روگا وتی سر چی سڑا؟ پیشکانا، پیشکانا۔ ہاں، پیشکانا۔ کوکنگ آئل ہے کرا۔ ہما ناکو چی گوشی؟ بیسٹ ہیں بیٹا، بیسٹ ہیں۔ بیسٹ بیٹا، گوشی بیسٹ ہے۔ چی بیسٹ ہے، ہمیں قصہ بکا۔ ہاں؟ قصہ بکا ہمیں۔ کجام قصہ؟ اڑے ہمیں سنیلر چی گر گا تشتے۔ چی ہے؟ ہمیں پونزے۔ آؤ۔ پٹو کی یہ گر گا شتو۔ ما گو یہ پٹو کی شہر نہ، دومی پٹو کی پہ دے۔ دکاندار گوشی شر ہے، دگہ کاشا ناکو ایک وزگا گوشی نا، بیٹا بیسٹ ہے، بیسٹ ہے۔ سلام بی شما رد دا۔ سجے شپ تکلیف بوتگو۔ بالی کہ ما ویراناں چراگاں۔ شاپنگ آتکا۔ ہاں۔ صحیح ہے؟ برابر ہے؟ واشنگ پہ دوست بگے؟ یک چادرے، کلاہے دگہ۔ بس۔ اے رنگ وشتریں، ہاں۔ اے منی، اے منی۔ اے بیسٹ ہے بیٹا، بیسٹ ہے۔ بس ہے۔ ہاں، بیسٹ ہے بیٹا۔ ہاں۔ صحیح ہے۔ ہاں، میر، برابر بو شاپنگ؟ برابر۔ بیسٹ ہے بیٹا۔ چو پریشان ہے؟ بیا، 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 بیا۔ کوام وشتریں؟ تئی وشتریں، منی؟ وشتریں۔ منی والا وشتریں۔ ہاں۔ سنگل سرے کہ یوڑی چون سرا بھی۔ یا جگواز۔ بیسٹ ہے بیٹا، بیسٹ ہے۔ یوڑی چون بھی وقت آور۔ تئی دم گٹی تو میرے چو۔ ترا گوشا سنگل ایک۔ بازی کدام؟ ارے سنگل ایک تو۔ ہاں۔ سمجھات نا؟ حرامی انسان۔ بیسٹ ہے بیٹا، بیسٹ ہے۔ ہاں؟ بیسٹ ہے، بیسٹ۔ بیسٹ ہے بیٹا، بیسٹ ہے۔ ڈیزل پشتا بھی دیما۔ ڈیزل سارے توکا بھی۔ کمپنی جنا پورے ڈیزل لکھے تھا، کولا بھی لکھی۔ تو سارا ہی کہاں جلدی؟ بیسٹ بیٹا، بیسٹ نو شہر ہے نا، ہمیں وڑ تروشا، ہمیں وڑ بیتے تو شہر نا۔ سجے مردم تو حیران کتگا۔ بیسٹ بیٹا، بیسٹ۔ دل گنوکیں کہ شپا ڈوباری، کہ ما ویرانا چراگاں بالی۔ پد ہمائیں کہ منی مرگا پد، پد ہمائیں کہ منی مرگا پد، کیت منی قبرے سرنا نالی۔ تو پارٹی ہمشے مبارک مبارک بیت، نی ما روگا۔ عامر کجا؟ چائے ورگا؟ شوکان پیشکان توکا ہے۔ کمبا اڑے۔ کمبا۔ کجا؟ کمبا روگا، کمبا۔ آؤ۔ او دیم پہ کم۔ واہ گونڈلا، واہ، واہ۔ اے گونڈلو۔ دل گنوکیں کہ شپا ڈوباری، کہ ما ویرانا چراگاں بالی۔ عامر کجا رستے ہیں؟ کمبا رستے ہیں۔ اوئے اللہ۔ سارتیں آپ ءَ تو منی ساہگ ءَ، سارتیں آپ ءَ۔ آؤ جان۔ ہاں، موبائل بہ کپی، ما وامدو ترا گونڈیں خودکشی کنا، اگاں مزنیں نہ کو۔ برو، وہ برے۔ آؤ۔ من مباں روچ ترا پل لاشی دل گنوکیں۔ تو آ اودا چہ دور کنا؟ ہاں۔ ما سلو موشن ءَ تی قبر ءَ بنائینی جلا۔ ہاں، ما اودا چہ دور کن تو سلو موشن ءَ فوٹو۔ ہاں۔ آپ ءِ تہا کپی۔ ہاں۔ آپ ءِ تا کپی پدے وڑا فوٹو۔ تی گل تو بچے؟ آؤ، وش۔ چار پنچ سارے۔ بلے اودا بچا؟ بلے پدا بھی تو آ برزادی آپ ترا زمین ءَ دا نہیں۔ کہ شپا ڈوبارے، کہ ما ویرانا چراگاں بالی۔ اے جاگہ نام کمبیں، ادا پیشوکان مردم کایاں آپ بھی کشاں براں۔ اور اے انچو کہ شما ٹینکر گندگ ءَ، اے ٹینکر 1500 گراں آپ کشاں، ادا مردم وتی سائیکل شودگ بھی کایاں، کمو ساری تر ادا جنینی را چیشاں آنڈو گونا آپ کشے تا برگا تا۔ گاڑی واسطہ وشگا جاگہ وشے۔ تو پارٹی ایسے کمبا چلی واتر بیگے۔ ارادہ کہ جیونی رو، بلے ٹائم لیٹ ہے، پدا واپس گوادر بلوچ۔ اور ادا پیشکانے مردم کائیں دا ٹرنکر بھی آپ برا 1500 بگیرا۔ اور انی کم ساری تر جنین وغیرہ شا آپ برگے تا آنڈو گونے تا وتی وڑا، وتی لوگ آئیں، وتی میتگاں آپ برا۔ باز بہترین۔ اور یہ میں سنگتاں۔ او چینل سبسکرائب کنے، لائک کنے، کمنٹ کنے، شیئر کنے ویڈیو۔ بس انچے وشیں، منی حساب باز وشیں ویڈیو۔ ہمچو شیئر کنے، ہمچو دیمتر مردم پیش دارے۔ سنگتانی گوما، براتانی گوما، گوارانی گوما وتی شیئر کنے اور ویڈیو شنگا کنے۔ سلامت باتے۔ گڑا بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، اوڑا ما لوٹے، اوڑا میں کو نابو۔ ما چی لوٹے؟ ما گورا ما جیونی ابرے نابو، نو شپ کپگا ایں، گڑا دیم پہ انشاءاللہ واپس گوادر ایں۔ انشاءاللہ۔